هذا سمير بتاعي وزع هذا دخولوا إن شو ده أسميك هون داي ولا دبل بوينز سلام عشان دوش جمخ كوي ده سويت شو داخل خصيبي طبعا باي يالخلو أغسطس باي نوتشي قوم إستوريو يعني بوق كتشولاتن بولشتيدو ألو دوسون باي قوم تولم بدو تخليكي. Guten Abend, sehr geehrte Landsleute, sehr geehrte Freunde. Der 6. August ist einer der wichtigsten siegreichen Tage in der neuen tschetschenischen Geschichte. In Tschetschenien auf ihre Basen in Khankala und Severny zurückzuziehen. Sana bozjakash dünyçü dolato uyrana lamuguş ta terashtekina la ilaha illallah enzani ben nashkah na nashadaqina terfashtah dol'izo leishato amina la ilaha illallah enzani ben nashkah na nashadaqina terfashtah dol'izo leishato amina la ilaha illallah halkana mahkana nano shaklina tershina esnacha mayrada hittina la ilaha illallah Baik enti ukar haal of deel niet spotsier shozlotser düneltier حنرتي وای ماشو حياقير إجا بيلقى دخيتسون إيواي قوم إستوريوية بوق چلاتن بولشتي خيتسوني أصديم سيتسديش وای نوچي دو آلا مقردات وقتيات تغيتان شحال خيل بولش خيل مشتا قدمي داخل بياز ميدي توب بولش تيخ داخل شوتشنز بياز سلام علیکم ما خوش وایتان کوزوینا اتای چاقول دادو یالو آگوست دزدش وای تملوشه شتولم بیختن دادوی نخچه قومه تختان فاز آدم ده نخوز قیچ قومه استری حیشی بیختن سیریر حیشی بیختن فاز دیست خلش اشت وای بیختن بال حیشی خوش لقیه تو نیم تو متعدویچ نخچه متعدویچ اشتمسو اغو ويتودي نخيل دل خيل الأثيرات مثلا عيوزة هم دي تصير تأخذ كياتش كنوا ير حيش كنوا عجيته نام صمتا شولتا داير زين شولتا خسائق اختيار شتا هنا كيوب سياسي وبريمير مينستر أحمد زكي ور تأخذ ليست إذا خلال يخوي حكومة يحرر هم عدوى ذلك عن دايق شو خلات إنه أي أخي هذا سياسي ولا تحتش شو خز بيستأخذ خز إشتكايب شو والدي استأخذ أي ندخل إيش توم دو ده التحي بيركتيل ويا هروي بريزنك شوي ده استدعى وغير شنا وتحينا هر بريزنك ويش بريزنك شوي شو تدي الله كان ما بريزنك ده دير دوخوي أتصدينا ها ويعمل خلنا ويتور بالخو أتراتياش جهاد أتراتياش دينا دوي دال دقل بايلقش دال يلسمان حيش بايلقش. Es war im Sommer 1996. In Tschetschenien herrschte die russische Armee. Jede Nacht gab es in Grozny, unsere Hauptstadt, Schießereien. In diesen Tagen gab es einen besonderen Anlass für Unruhe. Es herrschte das Gerücht, dass die Russen meine Heimat und etwa 10.000 Zivilisten wohnten. Ja, das war genau dort. Ich habe das dauernd durch die Folie an meinem Fenster beobachtet. Es gab zuerst eine Aufnahme, dann habe ich genau und nach 12 Sekunden gab es einen Höllenlärm durch die Explosion. Die Geschwindigkeit des Lichts ist viel schneller als die des Schadens.
الأدراسي أو الأدراسي حالي فتيس كيس هذا البال وهو بيت كذا لهذا سيفتح مثلا تعليش العشر أدراسي والشيء ده شو باجي من ينتهي أسخن أدراسينا شو مشتوق بساحة بقى عشرة كنتي بيتنا بس كنش وين مثلا ما أدريش هذا إيش شو